خوش آمدید ضلع پریشد پرائمری ڈیجیٹل اسکول خم گاؤں تعلقہ شیوگاؤں ضلع احمد نگر. آج ہم پڑھیں گے ای والے الفاظ. دادی دادی، وادی وادی، بھاجی بھاجی، نانی نانی، ساڑی ساڑی، گاڑی گاڑی، کافی کافی، گولی گولی، راضی راضی، حاجی حاجی، رانی رانی، باقی باقی، ڈالی ڈالی، پانی پانی، روٹی روٹی، ٹوپی ٹوپی، روزی روزی، چوری چوری، مالی مالی. شکریہ.